اسان کي ٺهرائي ڏيو نه روڊ. ها بابا روڊ کي ڇا ڪندا اوهان تي گاڏي ته ٺاهيو پر آهي ته ڪتي به ڪونه روڊ تي ڇا هلائيندا آهين. ها بريڪ بريڪ بابا بريڪ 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 ڪر بريڪ ڪر بابا بريڪ. سائين السلام عليڪم. ها بابا وعليڪم السلام وعليڪم السلام خوش آهيو طبيعتون صحيح. ها الله جا احسان آهي اصل ۾ لينڊ ڪروزر ۾ آياسين پئي پر هي روڊ خراب هو نه انهي جي ڪري پوء وري ڪيچڙ ۾ گاڏي هلي ڪونه پئي اڇا جي سائين گاڏي مهنگي آهي پنج ساڍا پنج سوا پنج ڪروڙ جي هلون جي ها سائين هلو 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 ها مهرباني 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 بابا سائين اڳتي هلڻو آهي اڃا صحيح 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 سائين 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 بسم الله بابا هيڏانهن هلڻو آهي هيڏانهن صحيح اڙي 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 بابا بابا بسم الله بسم الله بسم الله بسم الله بابا ها اچو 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 اڙي بس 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 بابا خوش آهيو ٻيو طبيعتون صحيح خوش الله الله ايم اين اي صاحب ايم اين اي اڙي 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 بابا بسم الله بسم الله هيڏانهن اچي اسان کي خبر پئي توهان آيا آهيو ها هيڏانهن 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 مٿي ويو هيڏانهن اچي هيڏانهن اچي ويو ها اصل ۾ مون کي جڏهن خبر پئي ته منهنجا ماروئڙا منهنجا جهانگيئڙا منهنجا ڏوٿيئڙا جڏهن ان برسات واري ڏک ۾ آهن ته مون کان يقين ڪريو مون کان مون کان رهي ڪونه سگهيو. اڇا. ها مون چيو وڃي آئون حال پنهنجي ماروئن جا وٺان ڪجهه ڏسان اوهان کي کاڌي لا پيتي لا ڪجهه ڪونه هتي ته گاڏيء جو رستو ڪونه هو. تو روڊ رستا ته تو ڏٺا آهن پاڻ آيو آهين. ها ها بابا روڊ مون ڏٺا آهن پر ڇا اوهان کي روڊ کپي. اسان کي ٺهرائي ڏيو نه روڊ. ها بابا روڊ کي ڇا ڪندا اوهان تي گاڏي ته ٺاهيو پر آهي ته ڪتي به ڪونه روڊ تي ڇا هلائيندا آهين. پوء به اوهان ته ٺهرائي ڏيو اوهان کي ته بجيٽ ملندي آهي. اڙي بابا بجيٽ ملي ٿي ته بجيٽ کي ٻيا به ڪم آهن خالي بجيٽ اتي جو روڊ تي هڻون هتي اوهان جا ٻار ڪنا هي ڇوڪرا ڇوڪرا سڀ ون ويلنگون ڪري سڀاڻي ٽنگن مان جهري لولا لنگڙا ٿي وڃن آئون اهو ته نٿو چاهيان نه ادا. ها پوء اسان وٽ پاڻي جو جيڪو مسئلو آهي اهو ته حل ڪريو نه. اڙي بابا توکي ته شرم ٺپ آهي ڪونه هيڏي برسات پئي آ ماڻهو ٻڏيو پيا مرن اسان ته ريسڪيو وارن کي چئي ٻيڙيون گهرايون آهن اڃا به اوهان کي ٻوڏ نٿي ڇڏي. لائٽ لائٽ به ڪونهي نه. ها اڙي. لائٽ جو به ته مسئلو آهي نه اوهان ڏسو پيا. ها سائين بلڪل لائٽ جو ڪريون ٿا پر هڪڙي ڳالهه آهي هن ۾ لائٽ اوهان کي آئون ٻه سال پهرين لائٽ ڏئي ڇڏيان ها پر ڇا آهي جو لائٽ جيڪي آهي نه پنهنجا ٻاهراڙيء جا ماڻهو آهن هاڻي هي معصوم ڏسو هي معصوم ڏسو هي ڪو لائٽ ۾ ڪير پير وجهي ڇڏي ڪو لائٽ ۾ هٿ وجهي ڇڏي ڪو ڪنهن کي الله پناهه ڏي ڪو ڪرنٽ لڳي ڪير مري پئي ڪا پوڙهي سوڙهي ڪا ڦسي پئي ڪنهن ٽرانسميٽر ۾ ته اهي ته آئون ته ڪنهن جو خون ڪرڻ نٿو چاهيان نه. پر اسان جو ڪو ڪو ته مسئلو حل ڪريو ڀلا. ها ها هڪڙو اوهان جو مسئلو آهي اهو اوهان کي مون ڪري ڏنو پر انهي مان به اوهان ته فائدو ڪو به ڪونه ورتو. الائي ڪهڙو؟ بابا ڏسو اوهان کي مون هڪڙي وڏي سهولت ڏني پر انهي مان اوهان فائدو ڪونه ورتو. اوهان کي ٻه ايڪڙ مون ڏنا قبرستان جي لا ته ڪير مري ته انهي کي پنهنجي جڳهه هوندي ته انهي ۾ دفن ٿي وڃي. صحيح. پر انهي مان به ته گذريل پنج سالن کان اوهان مان اوهان جي ڳوٺ مان ته ڪير ماڻهو مري ئي نه ٿو. نه تو تو قبرستان جي لاء به اسپتال ٺهرائي ڏي نه اسان کي ڪا. اسپتال کي ڇا ڪندا بابا هي مارو ماڻهو آهن هي ڇوڪرا هي هي سڀ مالن جو کير پيئڻ وارا ماڻهو آهن هي ته بيمار ڪير ٿئي ئي ڪونه ٿو. اوهان ته ٺھرائي ڏيو اسان کي نه. بابا ڏسو اسان اسپتال ٺاراهينداسين ان تي خرچا ٿيندا ڊاڪٽر ايندا انهن جون پگهارون ٿينديون الاهي خرچا آهن ان ۾ هاڻي جي اهو ڪريون ٿا ته هاڻي هيء پاسي ۾ جيڪا اسپتال سول ٺهي پئي آهي ان مان فائدو وٺو نه اهي اتي مريض ڊاڪٽر ڇا جي پگهار پيا کڻن اوڏانهن وڃو نه. ڀاء باقي ويم گهر جي لاء مون سوچيو پئي، مون چيو ويم گهر ٺارايان، اسپتال ٺارايان ۽ ڪو نانگ ڏنگ هڻي ٿو انهي جي لاء ڪا دوا سوئي ڪا رکايان، ڪو ڪتو ڇتو ٿيو کائي ٿو پر هي پنهنجي ڳوٺ جا ماڻهو ته ڇتي ڪتي کان به وڌيڪ جيڪو سو هوشيار آهن ته انهي جي به ته ضرورت ئي ڪونهي نه، وري نانگ جي زهر واري سوئي مون چيو گهرائي هتي رکان پر ماشاء الله اسان جي سنڌ جي ماڻهن ۾ ايڏو زهر آ جيڪو نانگ کي ته هاڻ پوئتي ڇڏي ڇڏي آيا آهن هاڻي ته انهي جي به ضرورت ڪونهي ۽ رهي ڳالهه مرض جي ته بيمار ماڻهو ٿئي ٿو هاڻ ڳوٺ ۾ ننڍڙا ٻار هي گلن جهڙا بيمار ٿين ڪونه ٿا. باقي وڃي پوڙهين جي ڳالهه رهي، پوڙهيون ته نڀاڳيون مرن ئي ڪونه ٿيون. ڪو تو ٻڌي آ ڪا پنج سال ۾ ڪا هڪڙي اڌ ڪا مرندي آ، نه ته اهو مڙس هارٽ اٽيڪ ۾ مريو پون. بيروزگاري آ نه، اهي مرن ٿا. بيروزگاريء تي آئون ڪنٽرول ڪريان ٿو. اڇا، الا ڪهڙو ڪنٽرول ڪرين پيو؟ هينئر وونٽ ڏيو مون کي، وونٽ ڏيئي مون کي چاڙهيو، آئون چڙهي ويس وونٽ ۾ ته انشاء الله انشاء الله گذريل اڙي گلاس نه ٽٽي پون گذريل جيڪي پنج سال جيڪي هوندا انهي ۾ اوهان کي خوشحالي ملندي اوهان کي روڊن تي هيئن روڊ ملندا اوهان کي ٻنيون جيڪي اهي آباد ملنديون پاڻي ايڏو هوندو جيڪو اوهين ٻڏندا ٻڏي مرندا توبه ڪندا چوندا سائين هاڻ پاڻي بس ٿي. نه اهي اهي ڳالهيون ته تو پنج سال پهرين به ڪيون هيون. ها پر ٻڌ اهو پنج سال ۾ ڪير ته اوهان ۾ موهه به ڪونه نه جيڪو آئون کڻي اچان ته فاتحه اچي ڪريان. فاتحه اسان کي کپي ئي ڪونه ٿي نه اسان کي سهولتون کپن ٿيون. خميسي وارو ڇورو موهه هو ڇا؟ اهو ته الاهي ٽائيم ٿي ويو گهڻو ٽائيم ٿيو آهي هن کي؟ ڇهه ست مهينا ٿي ويا آهن. اڙي يار اسان کي ٻڌايو به ڪونه ٿا نه ادا فون ڪري ماڻهو ٻڌائيندو آهي ته دعا گهرو دعا گهرو. بابا اهو مئل ماڻهن کي ڇڏيو نه جيڪي زنده آهن انهن جي ته سار لهو. بابا اڙي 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 بابا بسم الله طبيعت صحيح آ؟ ها دعا آهي الحمدلله بابا. ڪهڙيون خبرون لاهي وٺو آهين؟ بابا هي آياسين وونٽ اليڪشن لڳي پئي آ مٿان اوهين ته سڀ منهنجا ماڻهو آهيو سو مون چيو وونٽ اوهان کي پارتا ڪري اچان باقي هو پاسي وارو جيڪو جمن آ نه انهيء کي منهنجو نياپو ڏيئي ڇڏيو، چه جمن تنهنجي ڳوٺ مان جي هڪڙو وونٽ به ٻئي پاسي ويو ته پوء سٺو ڪونه ٿيندو. اسان هتي ڳوٺ جي لاء سهولتون کڻي آيا آهيون. ڇڏيو بابا ڀلي اچي. سائين بسم الله بسم الله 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 خوش رکي. سو انهيء جي ڪري جيڪو سو اسان جو اچڻ ٿيو هتي. جي جي. سائين ايم ايل اي هر سال اچو ٿا بس اهي ئي خبرون چاريون مٺيون ٻول هڻيو اتي اسان سڀني کي ٺڳيو نه روڊ ٺهن نه اسان وٽ پاڻي برسات پئي آهي پر پاڻي بيهي ته اوڙي کا اسان وٽ تلاء ته ڪو ٺهرائي ڏيو پاڻي بيهي ته ڪونه پاڻي جو سڀ وهي ويو پٽ سڪا پيا آهن برسات ماڻهو ٻجهو مرن ٿا اهڙا لائٽ جا کنڀا ڪريا نه اسان وٽ لائٽ جي سهولت هتي اسين گرمي ۾ مري ويا آهيون. ها گرمي آهي گرمي واقعي آهي. تنهنجي ڏس ته ڪوڙ ته تون ڪهڙا پيو هڻين ٻول ڪهڙا پيو اسان هڻين پئي ني ڪوٺي پئي ني وڏيرو ٿي اسان وٽ اچي ويٺو آهين اسان لاء تنهنجي لک عزتون. ها نه نه بابا عزت عزت هوندي نه عزت هوندي تڏهن ته آيا آهيون نه بابا هاڻي ائين ڪريو جو هينئر رڳو مون کي وونٽ ڏيو آئنده جيڪي پنج سال آهن انهي ۾ اوهان کي آئون هتي ترقياتي ڪم ٿو ڪرايو ڏيان. سائين وڏيرا ٻن سالن کان چوان پيو منهنجي ڏاڏي جي اکين جي آپريشن ڪرائڻي آ اهو ته مسئلو. انهي کي وٺي اچو نه بابا سڀاڻي هتي سول ۾ انهي جون اکيون ڪڍائي وٺون اهو ڪو مسئلو آ ڇا. آپريشن ڪرائڻي آهي نه. ته آپريشن ئي ٿيندي نه اکيون نڪرنديون ته ٻيون اکيون لڳنديون نه بابا. پهرين لکائي وٺينس ته اسان کي روڊ رستا ملندا ته پوء اسين ووٽ ڏيون باقي ووٽ وٺي پوء هي پاڻ کي ڏسڻ به ڪونه پوء ظاهر ئي ڪونه ٿيندا. آمريڪا ۾ عياشيون ڪندو. نه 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 بابا اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا پوء هاڻي ووٽ اوهان آئون مطمئن ٿي وڃان نه ووٽ منهنجا نه نه بابا. اسان اوهان کي ڪونه ڏينداسين. ها ڇو؟ ووٽ اسين توکي ڏينداسين. ها. شهباز ويٺو آ. ها ها. ووٽ توکي ڏينداسين رستي تان تون آئي آهين تو وارو لينڊ ڪلوزر ڪونه اچي سگهيو آ. ها ڪونه اچي سگهيو نه بيهاري آهي نه ها اها ته روڊن تان اسين اچون ٿا ڪيئن اچون ٿا اسان جا چمپل ڦاٽيو وڃن گاڏيون وٺون ٿا گاڏيون اکڙيو وڃن ٽائر ڦاٽيو وڃن صحيح صحيح مان اسان جي ڪنهن ڪم جا ڪونهي جيڪڏهن ڪو بيمار آهي تنهن کي اسپتال کان پڄڻ کان پهرين وچ ۾ ئي دم ڏيو وڃي. سٺي ڳالهه آهي الحمدلله. تو ته قبرستان لاء زمين ڏني ڏني رستي ۾ دم اسين هيڏانهن ڪيڏانهن کڻي وري اچون. صحيح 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 روڊ بوڊ اسان کي ٺاهرائي ڏيو ته پوء ووٽ سڀ توکي. بابا روڊ انهي جي ڪري آئون نٿو ٺارايان ڇو جو هتي ويم گهر ڪونهي ڪو صحيح آ نه گاڏي روڊ تي جهمپ کائيندي ته جيسين اسپتال تائين مريض پڄندو ته الحمدلله رستي ۾ ئي ڊليوري ٿي ويندي آ ته اهو به ته هڪڙي سهولت مون ڏني آ نه هتي صحيح ڳالهه ۽ انهي کان علاوه ڪير مري ٿو ته مرڻ ڏيو نه ان کي، مري ٿو ان جو علاج ماڻهو ڇا لاء ڪرائي؟ هڪڙو آباديون وڌن پيون، مري ماڻهو ته ان جو قبرستان ۾ ان کي پورينداسين ته ان جو فائدو ٿيندو نه بابا. هن هن تنهنجي ڳالهين ۾ اسان کي معنيٰ ڪجهه به نظر نٿو اچي. ها نظر ڪٿان ايندو بابا. تو رڳو معنيٰ پنهنجي بچاء جي لاء اهي سڀ ڳالهيون ڪيون آهن. ها پوء هاڻي ڇا. فائدو اسان کي ٽڪي جو ڪونهي تو مان. اڙي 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 يار ڇورا هيڏانهن اچ اڙي يار هتان جا ماڻهو الائي ڪيئن هي هوشيار ٿي ويا آهن هاڻي مون کي زهر ڏيندي به دير ڪونه ڪندا ڇو ته هي پاڻي پي ڀلا پي ڏس ڀلا ها بس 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 ها صحيح آ صحيح آ ها صحيح آ ڀا پاڻي صحيح آ. اسان تي اوهان کي ڀروسو ايترو به ڪونه هو ها. پر هاڻ اسين اوهان تي ڪيئن ڀروسو ڪريون؟ ها ها اڙي بابا ڀروسي جي ابا ڇوڪرا هي پاڻي رک پاسي ۾ آئون هي پاسي ۾ جمن واري ڳوٺ مان ڀونٽ وٺي ٿو اچان. جيئن شهباز چوندو تيئن ٿيندو اسين هلون ٿا ها جيئن شهباز چوندو تيئن ٿيندو. ابا پوء هاڻ ڇا ٿيندو؟ بابا اسان ته في الحال ته تنهنجي ڪنهن به ڳالهه مان مطمئن ڪونه آهيون. مون مان مطمئن ئي ڪونه آهيو. صفا مطمئن ڪونه آهيون. مطمئن ڪونه آهيو ته آئون پوليس گهرائي اوهان کي اهڙا ڏنڊا هڻائيندس جو ياد ڪندا ڇرا. وونٽ اسان جا پنهنجا آهن ڪيئن ڏنڊا هڻائيندين. آئون ڏنڊا هڻائيندس. هي وونٽ وونٽ مون کان مون کان سوا ڪير وونٽ وٺندو هتي آئون هن ڳوٺ ۾ آهيان. هي ڳوٺ ڳوٺ وارا ماڻهو منهنجا آهن، مون هنن کي سهولتون ڪونه ڏنيون. ڪير به توکي اونٽ ڪونه ڏيندو. ڪهڙي سهولت ڏني آهي؟ ڪا به هڪڙي ٻڌاء ڀلا. بابا منهنجو دماغ خراب نه ڪريو، وونٽ مون کان سوا ٻيو ڪنهن کي ملندو؟ ڪير به اونٽ توکي ڪونه ڀلا ڏيندو. ڇاجي ڇاجي ڪري مون کي وونٽ ڪونه ملندو؟ آئون پوليس چاڙهي به وونٽ وٺندس. تون ايڏو ڪو ڏاڍو مڙس اري آهين، اسان تي اري پوليس اري چاڙهيندين. اري اري بس.